تیج کر تس گور کو محمد من وٹ پن کل دم بہ دم پنس نفس آچن یہ روزو تو مت اگر کنس گر بس آفس اس آسا دہ پیٹھ سن تو کپوار جب نو تہ باہ خدا کی اتم نک وکن شون چلا کنس اس بغیر سم پوز تو پور صاف شباب کا فن و گو اش اند کمی کی تہ باسو اگر میں یت کو نفر آسے نینو مت مس آسا نم چوک دنے میں تو دپ محمد من وٹ چلا بس سن نفر کی میں آج بھی سوچتا ہوں اگر کہاں افسر آس کہاں آس میں آج بھی سوچتا ہوں مین سر گھس بکس واتن راحت مین سر گھس بکس واتن فائدہ تمام چیز مد نظر تھوئیت یس تہ نفرس اس کہاں آس یس جوائن کرو بنا سا دماغس من چھ بنا تکلیف حس ہو سہ تھا بہ سائڈس لکٹ پہ بیاکھ پروگرام کرو نا انشاء اللہ سہ گھر بوڑھ آ